Bonjour chers étudiants, j'espère que vous avez passé des bons moments pendant les vacances parce que vous étiez en vacances la semaine dernière, c'est bien. J'espère que vous avez bien passé des bons moments aussi, et que vous avez révisé votre cours parce que nous avons déjà commencé le cours des travaux de fin d'exercice, la deuxième partie de notre cours. Donc, j'ai oublié de vous mentionner que les travaux de fin d'exercice c'est une partie importante du cours d'IELCOM, même pour les entreprises. Donc, là, même des entreprises font appel à des travaux de fin d'exercice, font appel à des experts comptables pour leur régulariser leur situation. Donc, aujourd'hui, déjà, on a commencé les amortissements, surtout les amortissements linéaires, mais aujourd'hui, on va traiter les amortissements dégressifs. OK? Donc, tout de suite, on va commencer par notre cours à partir des amortissements. Donc, l'amortissement dégressif, il est appliqué au Maroc depuis 1994. Ça, c'est simplement une information secondaire pour vous. Donc, ce système d'amortissement permet de constater des annuités plus fortes au début de la durée de vie et de plus en plus décroissantes par la suite. Nous appliquons les produits ou les biens, pardon, les biens qui ont une forte rotation من الاول ملي تكون عندنا في لو ديبي ديال بحال دابا دي ماشين كيكون عندهم une forte rotation une forte productivité واحد المنتوج كيكون عندهم زوين يعني الانتاجيه ديالهم كتكون كبيره بزاف. دونك حنا داكشي علاش كنديروا هذا لو سيستيم دامورتيسمون ديغريسيف لان كنعطيوهم واحد لو طو ديال لاباتمون ديالهم اللي كيكون طالع. دونك حنا كنامورت هذاك لو طو ديغريسيف او فور اي ميزور كومونس ا ديكرواتر. داكشي علاش كنقولوا بانه كوم كوا كيكون لو مونطون بلو élevé من الاول او فور اي ميزور كتنقص هذيك لا فالور ولا هذيك لا دوتاسيون ديغريسيف. اوكي دونك هنا غادي نشوفوا هذا الشيء في لي زيكزيرسيس. دونك اون ابليك هنا l'amortissement est calculé par application. L'amortissement est appliqué par application de taux dégressif déterminé ainsi de la manière suivante. Toujours à la base, il y a l'amortissement constant. Le taux d'amortissement constant qu'on multiplie par un coefficient. Comment on adopte le coefficient, comment on applique le coefficient. C'est tout simplement les coefficients. Donc, pour une durée entre durée de 3 ans et 4 ans, on applique le coefficient 1,5. Entre 5 et 6 ans, donc 2. Et plus de 6 ans, 3, le coefficient 3. Donc, les coefficients, les et même 1,5 entre 3 et 4, entre 3 et 4, 3 et 4 inclus, 5 et 6 inclus pour 2, pour le coefficient 2, et plus de 6 inclus, plus de 6, pardon, 6 exclus, il y a 7, 5 et 6, 2, et donc plus de 6, c'est-à-dire plus de 6, ما دخلش 6, يعني من le 7, من 7 ans, من 7 ans الفوق كنحسبوا يعني داخله 7 ولكن 6 انا ما داخلاش في لو كوفيسيون 3. faut faire attention حيت pas mal des étudiants ils fassent des erreurs comme ça. Donc, t'exclus de la pratique de l'amortissement dégressif les constructions, les voitures personnelles et les immobilisations non valorées. Donc, قلنا بانه comme quoi علاش راه من les définitions d'abord ديال l'amortissement dégressif, vous allez comprendre pourquoi. Les constructions, toujours, donc ils ont tendance à accroître comme les terrains. Donc les terrains, donc tous les cas les terrains qui connaissent les provisions, mais ils connaissent les amortissements, sauf des cas exceptionnels d'abord les provisions. Donc les immobilisations non valeurs, sont des charges, ne sont pas des immobilisations dans les vrais sens des états. Et les voitures personnelles, كتكون عندهم قديمه لا روتاسيون ديالهم فور يا مزور يعني كتبقى عندهم لا روتاسيون ديالهم بقى لينيير يعني لينييرمون افيك لو طون. دونك maintenant la première comment on calcule سميتو هاد l'amortissement dégressif. L'amortissement, donc la première annuité calculée en appliquant à la valeur d'origine le taux dégressif. On toujours d'abord on applique le taux dégressif, ما كنقولش on divise par la durée. L'amortissement linéaire, soit qu'on la valeur d'origine multipliée par le taux, ou là divisé par la durée de vie des leviers. Là, donc on applique le taux dégressif en tenant compte de la règle de prorata. La règle de prorata temporelle, au cours de l'année, le bien au cours de l'année, donc on applique la règle de prorata temporelle. Ok? Donc les annuités suivantes se calculent par application du taux dégressif aux valeurs nettes successives, c'est-à-dire
كيفاش كنحسبوا حنا لي دابا توجور اون في ريفيرونس لامورتيسمون لينيير. l'amortissement linéaire, toujours باش كنحسبوا la dotation linéaire, pardon, toujours on fait référence à la valeur d'origine. هنا c'est le contraire. Donc on fait référence à la valeur nette ديال fin de période اللي كتولي هي la valeur nette ديال début de période. Donc مثلا نبداو في la première année تنقولوا بانه غنحسبوا من la valeur d'origine multipliée par le taux dégressif كتعطينا la dotation كنقصوها كتعطينا la valeur nette d'amortissement. Donc في l'année suivante هذيك la valeur nette d'amortissement اللي كتكون la valeur nette d'amortissement ديال fin de période كتولي هي الكابيتال ديال début de période هو اللي كنتبازاو عليه باش كنكالكوليو la dotation dégressive au fur et à mesure. OK. Donc هنا lorsque هنا هذا هو le point essentiel في l'amortissement dégressif, c'est que lorsque l'annuité dégressive devient inférieure au quotient de la valeur nette sur la durée restant à courir, l'entreprise délaisse l'annuité dégressive et répartit d'une manière linéaire la valeur nette sur le reste de la durée de vie de l'immobilisation. C'est-à-dire حنا نشوفوا l'exemple mais هنا باش تعرفوها مزيان. حنا كنبقاو خدامين في l'amortissement dégressif ولكن راه خصنا نرجعوا l'amortissement linéaire باش pour clôturer هذاك لو طابلو اللي غادي نديرو ديال l'amortissement linéaire. امتى كنرجعوا l'amortissement linéaire؟ ملي كتولي عندنا لا دوطاسيون linéaire supérieure على لا دوطاسيون dégressive. باش كنحسبوها هذاك لو كوسيون ديال لا فالور نيت اللي غادي نشوفوها لا فالور نيت ريستون ا كورير خاصو حنا لا فالور نيت دامورتيسمون في ديبي ديال البيريود كنقسموا على لا ديوري ريستون ا كورير كنكومباريوه مع لا دوطاسيون ديغريسيف. الا كان سوبيريور على لا دوطاسيون ديغريسيف كنابليكيو هذيك لامورتيسمون لينيير. الا كانت لا دوطاسيون ديغريسيف اللي سوبيريور كنبقاو غاديين في لا دوطاسيون ديغريسيف حتى لا فاه. كاينه واحد لاستيس كنخدموا بلو طو غادي نشوفوا كيفاش حنا دون تو لي كا غادي نعطيكم لو كور كوم il faut وغنعطيكم لاستيس ديال لو طو. اوكي دونك هنا on va prendre un exemple. Donc l'exemple le 14/10/2015 l'entreprise dénomme une machine rotative dont la valeur d'entrée s'élève à 120 000 dirhams hors taxe. Toujours hors taxe, il faut faire attention. Les كان TTC غترجعوها hors taxe. Sauf pour les voitures tourisme, je reprends mes paroles. Donc, les TTC hors taxe, sauf pour les immobilisations dont la TVA n'est pas récupérable. Donc, la durée probable de l'utilisation de l'engin est de 4 ans. L'entreprise opte pour l'amortissement dégressif. OK, automatiquement, les questions, on a calculé le taux d'amortissement linéaire, calculer le taux d'amortissement dégressif et présenter le tableau d'amortissement dégressif de l'immobilisation. Donc, comment c'est facile, on va traiter tout d'abord, on va trouver le coefficient. Le coefficient, puisque on a 4 années, le coefficient c'est 1,5, entre 3 et 4, 1,5, entre 5 et 6, 2, et plus de 6, on a 3. OK? Donc, la durée de vie, 4 ans, donc le coefficient est de 1,5, c'est facile à dire. Donc, le taux d'amortissement linéaire, c'est 1 sur 4, c'est 0,25, donc c'est 25%. 1 sur 4 fois 100, c'est-à-dire 25%. Donc, 25% multiplié par quoi? Par 1,5, ça fait 37,5%, c'est-à-dire 0,375. Là, c'est facile. Jusqu'à présent, on a tout est facile le début de l'amortissement dégressif. Maintenant, on va présenter le tableau d'amortissement dégressif. Là, il faut me suivre. Là, parce que si vous allez comprendre l'astuce, vous allez comprendre tous les noms. On a là 4 ans. On a une fraction d'année, oui, mais parfois, quand on a comme 10 ans, quand on a 8 ans, quand on a comme 6 ans, au fur et à mesure, les années qui viennent, ça complique les choses. Mais vous allez comprendre même l'astuce qui est là. La date d'amortissement, la base d'amortissement, la base d'amortissement, la dotation dégressive, cumul des amortissements, la valeur nette d'amortissement. La dotation constante, la dotation linéaire. غنعرفوا علاش من بعد ان شاء الله في لا كونطابيليزاسيون غنشوفوا علاش كنديروا لا دوطاسيون لينيير. وهنا خليت هذا تنعطيكم لاستيوس ديال لو طو كيفاش بغينا نخدموا بلو طو. دابا نخدموا بلا كومباريزون اونتر لي دوطاسيون dégressives et linéaires. Donc la première année le 31/12/2015 120 000 la valeur ou la base pardon d'amortissement اللي هي la valeur d'origine 120 000 multiplié par 0,375 oui غتعطينا un montant
ولكن عندنا واحد واحد فراكسيون داني لانه لو بيان ما تشرح حتى لو 10 لو موان 10 2015. دونك حنا عندنا هذيك الموان 10 2015 هي 3 من الموان 10 حتى لا فان ديال لاني 3 موا. دونك 3 سير 12 هي 0.25. بغيتو تحسبوها نيشان بغيتو ديروه بوحدها. دونك 120,000 فوا 0 375 فوا 3 سور 12. اوكي هي 11250 هو المونطون اللي حطيناه هنا. Donc, le cumul d'amortissement, 11 250 plus 0, c'est 11 250 la première année. La valeur nette d'amortissement, c'est 120 000 moins 11 250, il y a 108 750. حنا راه دابا ما كنشوفوش في هادو، دابا هادو خليهم حتى الاخر غنقول لكم علاش حطيناهم. دونك 108 750 كرا هاد 108 750 كتولي هي الكابيتال ديال الديبي بيريود، لا باز d'amortissement كتولي هي لا باز d'amortissement ديغريسيف ديالنا. 108 750 on va la multiplier par 0,375 لانه دابا لاني entière. Donc غتعطينا 40 781. OK, on va la comparer. غنشوفوا 108 750 غنديفيزيو على لا ديوري ريستونت. شحال باقي عندنا هنا في لا ديوري ريستونت؟ باقي عندنا هنا في لو ديبي ديال لاني حنا 108 750 حنا في لو ديبي باقي العام الاول الثاني الثالث هنا 9 موا صافي 3,25 سنين et 9 mois 3 ans et 9 mois 9 sur 12. Donc 108 750 divisé par 3,75 غتعطينا 29 000 inférieur على 40 781. OK, donc appliquons la dotation dégressive. Donc la dotation dégressive plus le cumul de l'amortissement 40 781 plus 11 250 غتعطينا 52 031. Donc 52 031 منين غادي نقصوها من لا فالور دوريجين. كتولي عندنا لا فالور دوريجين 120 000 توجور كتبقى عندنا لانه ما كنتشونجاش. لا فالور دوريجين هي اللي كنقصوها دابا من لو كوميل دامورتيسمون. اتونسيون ما كنقصوهاش حنا من لا فالور نيت دامورتيسمون الاولى في لو ديبي دو بيريود، نو كنحسبوها توجور من لا فالور دوريجين. هذه ما كتنساو كتولي عندكم بحال هي لا فالور دوريجين. دونك 120 000 موان 52 031 هي 67 969. اوكي هاد 67 969 كتولي عندنا هي الكابيتال ديال الديبي دو بيريود اللي كنتبازاو عليه باش كنحسبوا لا دوطاسيون ديغريسيف. دونك 67 969 فوا 0,375 كتعطينا 25 489. غنقسموا على لا ديوري ريستونت ا كوغير لانه هي باش كنحسبوها لا دوطاسيون لينيير. الا قسمناها شحال باقي عندنا هنا ديال لا ديوري؟ باقي العام الاول العام الثاني وعندنا هنا 9 موا هي 2,75. Donc 67 969 divisé par 2,75 غتعطينا 24 000 inférieur 24 716 inférieur على هاد 25 489. Donc toujours on applique l'amortissement dégressif. OK, كنزيدو لها الكوميل ديال l'amortissement اللي هو 52 031. Donc غتعطينا 77 520. Donc 120 000 moins 77 520 كتعطينا 42 480 comme valeur nette d'amortissement le 31 12 2017 اللي كتولي هي le capital début de période le début ديال l'année 2018. Maintenant on va la comparer. حنا عندنا 42 480. Si on va les multiplier 42 480 fois 0,375 غتعطينا لو مونطون ديال 15 930. 15 930. OK, donc il a multiplié 42 480 divisé par il a قسمنا على 2 على 1 pardon 42 480 divisé par 1,75 غتعطينا لو مونطون اللي كتشوفوا تما اللي هو 24274 اللي هو سوبيريور على 15000. دونك هنا نرجعوا لامورتيسمون لينيير غنابليكو. دونك هذا هو لو مونطون اللي غنحطوا حنا ديال لا دوطاسيون اللي عندنا حنا ولات عندنا دابا لينيير غنرجعوها لينيير. غتشوفوها دونك لانويتي ديغريسيف لو مونطون ديالها هنايا هو 42 480 فوا 0,375 غادي يعطينا 15 930. الوغ لامورتيسمون كونستونت غتعطينا 42 divisé par 1,75 غادي يعطينا 24274 دونك هذيك الفيرغول ما نهضروش عليها غادي نديرو ديريكتومون لو مونطون تو كور لانه انفيريور غنحسبوها توجور هذيك الفيرغول ما غنحسبوهاش. دونك
حنا كنرجعوا دابا لامورتيسمون لينيير، هذا هو لو مونطون ديالنا، وكتولي هي لا باز. هاد 24274 كنزيدوها على لامورتيسمون، لو كوميل ديال لي زامورتيسمون كتعطينا 101794، وكنقصوا توجور 120000 موان 101794 كتعطينا 18205 لا فالور نيت دامورتيسمون. ولكن هاد 18205 ما كنرجعوهاش، علاش؟ حيت حنا رجعنا للينيير. لينيير عيولي عندنا الكابيتال ديالنا هنا شنو هو؟ سوا هنا هاد الكابيتال ديالنا هنا اللي هو 24274 كنملتيبليو باش فوا 0.74 فوا 0 باردون 0.75 لانه بقات عندنا غير 9 شهور. دونك 9 sur 12. 9 sur 12, si vous allez multiplier 24274 fois 0,75 غادي يعطينا لو مونطون اللي هو كتشوفوا تما 18205. 18205 دونك غنزيدوا عليه 101. هاد 18205 غنزيدوا عليه 101 794 غيعطينا 120000. دونك 120000 moins 120000 سي زيرو. اوكي. كاين واحد لاستيوس غادي تخدموا به دابا مزيان، وغادي نرجعوا دابا باش تخدموا به ديريكتومون. حنا باش غادي نعرفوا، حنا كاين واحد لا ميثود كنعرفوا ديريكتومون امتى غادي نشونجيو من لامورتيسمون ديغريسيف لامورتيسمون في لو ديبي بلوطو. شنو هو؟ كيفاش كنحسبوا هذا لوطو؟ غادي نصوبوها بحال هكذايا. دونك هنا اشنو تنديروا؟ شحال عندنا حنا عندنا 4 سنين. 4 سنين الا ضربناها في 12 غتعطينا 48 موا. دونك عندنا هنا العام الاول عندنا 3 sur 48. شحال؟ حسبوا 3 sur 48. هذا هو لو طو اللي عندنا 3 sur 48. 3 sur 48. والعام الثاني عندنا 12. الا نقصنا منها 3 ديال العام الاولاني بقات عندنا 12. دونك بقات عندنا 12 sur combien؟ غنقصوا هذيك 48 نقصوا منها 3 ديال 3 موا اللي دازت العام اللي فات. دونك هي 12 sur 45. اوكي. في لاني هنايا 2017 عندنا 12 sur غنقصوا دابا غنقصوا 45 moins 12. 45 moins 12 شحال باقي عندنا؟ 33. بقات عندنا 33 موا. علاش؟ دونك هنا عاوتاني في لاني هنايا 12 divisé par 33 moins 12 شحال غادي تعطينا؟ moins 12. كنحسبوها دابا، كنحسبوا توجور حسبوا الكالكوليتريس، ما تحسبوش بدماغكم لو جور د ليكزامان ولا ما تحسبش بدماغ، ديما كالكوليتريس. 12 sur 21 شحال باقي عندنا في لا ديرنيير اني؟ 9. دونك عندنا 9. اوكي. دونك اشنو تنديروا؟ 9 21 moins 12 غتبقى لينا 9. دونك 9 sur 9 هي 1. اوكي. دونك 3 الاولانيه 3 sur 48. 3 sur 48 هي 0,0 دونك انفيريور على 0,375. الثانيه 12 divisé par 45 inférieur. دونك هنا 0,26 inférieur على 0,375. ها توجور كنكومباريو مع لو طو ديغريسيف، كنكومباري لو طو لينيير مع لو طو ديغريسيف. اوكي. 12 divisé par troisième 12 divisé par 33. Donc 36 inférieur, donc 36% inférieur à 37%. Donc هنا 12 divisé par 21. 12 divisé par 21. Donc هنا عندنا donc 0,57 0,57 14. وهذا لوطو هذا هو اللي كنابليكيو عليه، هذا نخليو هذا 42000 ونملتيبليو بار لوطو. غنلقاو لوطو هو 0,57. غنلقاو لوطو هنا جو في لاجوتي هنا لوطو اللي هو لينيير. غادي يولي عندنا لوطو لينيير. طو linéaire est devenu le pardon 57 pardon 57,143. انتم تحسبوا 143. تقدروا تخليوا هذاك لو مونطون اللي غتلقاو كامل ابري لي فيرغول وتحسبوا 143. اوكي. هنا نحقلوا عليه. دونك لو طو لينيير est de
هنا غادي نجيو هنا غادي نجيو هنا لو طون لينيير اي 2 supérieur. Là, on va mettre supérieur. Hein, supérieur à 37,5%. Donc, non, 3%. Donc, 57,14% supérieur à 37,5%. Donc, on applique l'amortissement linéaire. هنا في هذه غادي نخليوها نديروا لها سي باش تعقلوا عليها. Donc, c'est هنا petite c. OK. Donc, c'est comme ça qu'on termine d'abord, qu'on calcule d'abord le tableau de l'amortissement dégressif. Comme la méthode normale, il y a la comparaison entre les dotations d'abord, ou en même temps, je fais la comparaison entre les taux dégressifs et le taux linéaire. OK? Donc maintenant, on peut également comparer, on peut également comparer le taux linéaire obtenu par référence à la durée restante, le taux dégressif, et il est la comparaison des taux. Donc, donc soit 1200 divisé par 21 est égal à 57,14, c'est supérieur à 37,5%. OK? Donc, l'amortissement constant est donc supérieur à l'annuité dégressive et l'entreprise pratiquera donc à partir de l'an 2018 les dotations constantes jusqu'à la récupération totale de la valeur d'origine. Il est de l'application d'IENA. Maintenant, on va faire les écritures comptables des amortissements dégressifs. Il faut faire attention à l'amortissement dégressif, une comptabilisation spéciale, mais chez l'amortissement linéaire. Donc, la comptabilisation de là, on va comptabiliser le tableau l'exercice, on va le comptabiliser. Donc, on a fait le 31/12/2015. La dotation linéaire. Nous avons la dotation linéaire. Le 31/12, 6193,3. Le compte dotation d'exploitation aux amortissements des ISMO. Dotation d'exploitation des immobilisations corporelles, 6193. Selon l'exigence le prof d'IEL. Donc, on a 7500. Le montant d'IEL, on a la dotation linéaire, il y a 7500. حيت علاش حنا راه لا لوا هذه راه ستون لوا كتحط لنا وهذاك نشوفوا شنو لا ديفيرونس فين تنحطوها. عندنا لو مونطون ديالنا اللي هو امورتيسمون ديزيتمون اللي هو 7500 2833 7500. نورمالمون شحال عندنا شحال لقينا في لو مونطون 11250. دونك لا ديفيرونس كنحسبوا لا ديفيرونس شكون اللي سوبيريور هي لامورتيسمون ديغريسيف. دونك لامورتيسمون ديغريسيف 11250 موان 7500 كتعطينا هنا بعدا درنا نديروا لا دوتاسيون كونطابل دو ليكزيرسيس ليبيلي ديالها اوبليجي وكنجيو تنكونستاتيو لا دوتاسيون. دونك لا ديفيرونس اللي هي لا دوتاسيون كنسموها لا دوتاسيون نون كورونت بوغ امورتيسمون ديروغاتوار. نتوما دابا ما تقراوش لامورتيسمون ديروغاتوار شحال لا سميتو لا كونطابيليتي ابروفوندي، مي هاد لي دو كونت خاصكم تعرفوهم دابا. دونك حيت غتشوفوهم ان شاء الله في لي بروفيزيون ان شاء الله، حيت لي بروفيزيون غنشوفوهم ولكن ما غنشوفوش هاد لي زامورتيسمون ديروغاتوار، غنشوفوا غير لي بروفيزيون بور ديبريسياسيون لي بروفيزيون بور ريسك شارج. دونك هنا لا دوتاسيون نون كورونت بور امورتيسمون ديروغاتوار كنحطوا لو مونطون ديالنا لا ديفيرونس اونتر 11250 و 7500 هي 3750. علاش؟ حيت لا دوتاسيون ديغريسيف هي لي سوبيريور على لا دوتاسيون لينيير. اوكي. وفي لا كونتر بارتي باش كنكريديتيو عندنا واحد لو كونت financement permanent سميتو provision pour amortissement dérogatoire 3750 هو اللي تنحطوا عندنا تما. اوكي. دونك هنا راه سي كوم سا كون فاس هاد لي زيكريتور عندنا كونطابل. بحال بدايه نديروا لامورتيسمون لينيير
ولا ديفيرونس اونتر l'amortissement dérogatoire l'amortissement dégressif et l'amortissement linéaire كنحطو comme amortissement dérogatoire. OK. L'année suivante في 2016 دونك حنا كنحطو بعدا لا دوطاسيون ديروغاتوار هنا في الليبيلي ديالها جي اوبلي دو مونسيوني. في لاني سويفونت اشنو عندنا؟ عندنا لا دوطاسيون ديكسبلوطاسيون اللي هي 30000 لانه العام كامل. عندنا لا دوطاسيون دونك لامورتيسمون ديالنا في الكريدي ولا دوطاسيون في الديبي. دونك عندنا لا دوطاسيون كونطابل ليكزيرسيس 2016 وتنجيو على شنو عندنا توجور سوبيريور لا دوطاسيون. شحال عندنا في لا دوطاسيون ديال لا دوطاسيون ديغريسيف سوبيريور على لا دوطاسيون لينيير؟ شحال لقينا فيها؟ كنا لقينا فيها ان مونطون ديال جو كوا سي 40781. دونك لا ديفيرونس سي 10000. La différence, c'est 10781. حطوها toujours في la dotation non compte pour amortissement dérogatoire et في الكريدي. هذه في 2016 toujours في le 31/12 2016 et في الكريدي كنحطوا provision pour amortissement dérogatoire 10781. دابا غنشوفوا لا troisième année. لا troisième année عندنا toujours 30000 كنبقاو نحطوا l'amortissement linéaire كنحطوها. دابا l'amortissement linéaire عندنا 30000 درهم dotation aux amortissements des isthmes, dotation d'exploitation, كنحطوا la dotation comptable وتنحطوا تنجيو شحال لقينا في لا دوطاسيون لينيير. سي انفيريور لقينا انفيريور شحال باردون لا دوطاسيون ديغريسيف لقينا انفيريور على لا دوطاسيون لينيير. لقينا فيها الله 20 جو كخوا 27 لانه لقينا فيها بلاتي. شوفوا هنا نيت شحال لقينا فيها لانه عندنا لو مونطون هنا دوزنا ما نقدروش. حنا لقينا في لا تروازيام اني هنا لقيناها 25489 انفيريور على لو مونطون ديال 30000. انفيريور لا ديفيرونس فاش كنديروها؟ لا ديفيرونس هي 3750. باردون لا ديفيرونس هي 4511. اذا هنا لا دوطاسيون لينيير سوبيريور على لا دوطاسيون ديغريسيف. دونك حنا كنانيليو هذيك لامورتيس لا بروفيزيون كترجع عندنا في الكريدي 4511 وكنديروا ان كونت دو برودوي. دابا بدينا كنرجعوا فلوسنا ريبريز سور امورتيسمون ديروغاتور وكتجي عندنا فاش؟ كتجي عندنا هنايا في الكريدي. اوكي باردون كتجي عندنا في الكريدي المونطون ديالها اللي هو ريبريز سور امورتيسمون ديروغاتوار 4511. لانه حنا ولات عندنا ملي كتولي عندنا لا دوطاسيون لينيير سوبير على لا دوطاسيون ديغريسيف حنا كان هاد لو مونطون ديال لامورتيسمون هاد لا ديفيرونس كنحسبوها كوم ريبريز لانه خاصنا نرجعوا فلوسنا. لانه غنبقاو دابا ديما نرجعوا فلوسنا اللي كنا ديجا هذيك لو مونطون ديجا غنبداو دابا نديروا لانيلاسيون ديال لي دوطاسيون اللي دازو. دونك هذه بور 2017. بور 2018 شنو عندنا؟ عندنا توجور لا دوطاسيون 30000 امورتيسمون 30000. عندنا لو مونطون شحال عندنا في 2018 سي 24274 انفيريور على 30000. دونك شحال لا ديفيرونس؟ لا ديفيرونس اللي حسبناها هي 5726. دونك هذيك 5726 كنحسبوها كوم ريبريز وكنانيليو هذيك لا بروفيزيون اللي كانت كنرجعوها هي في الديبي. اوكي لا ديرنيير اني 9 موا اللي بقات لينا شحال عندنا؟ 9 موا اللي بقات لينا كانت بقات لينا لو مونطون شحال لقينا؟ دونك حنا عندنا هنا في لو مونطون لينيير 22500 وعندنا 18250 في لا دوطاسيون ديغريسيف. دونك 22500 موان لا دوطاسيون ديغريسيف غادي تعطينا هنا هي 4280. نرجعوا 4295 نرجعوا عندي بروفيزيون بور امورتيسمون ديروغاتوار. توجور غادي نديروا ريبريز سور امورتيسمون ديروغاتوار. ريبريز سور امورتيسمون 4292 هذه هي لا ديروغاسيون ديال لاني. دونك ريبريز ديروغاتوار ديال ليكزيرسيس 2019 وكنحطوا بطبيعه الحال لا دوطاسيون ديالنا نورمال 22500 في الديبي والامورتيسمون دي زيتمون 22500. هنا لو جور ديال الكونترول لو جور ديال لي زيكزامان جو ريبرون توجور تنعطيكم اللي عطاوكم هنا. الا قال لكم فو ديتيرميني هنا الا درتوا لو طابلو وقال لكم ديريكتومون عطيونا كونطابيليزي لا دوطاسيون ديال لاني 2018 كتكومباريو اوتوماتيكمون غديروا هاد لو طابلو وكتكومباريو هاد لا دوطاسيون اللي هي لينيير مع لا دوطاسيون ديغريسيف. الا كانت لا دوطاسيون لينيير هي سوبير على لا دوطاسيون ديغريسيف كنكونطابيليزيو لا دوطاسيون لينيير وهذه كنحطها كوم ريبريز في البرودوي 7 كندير البروفيزيون كنعملوا 1351 كنحطها في الديبي.
Il a comptabilisé directement. Par exemple, en 2016, on compare 30 000 à 40 700. Donc, la dotation dégressive est supérieure. On comptabilise tout d'abord la dotation linéaire. On comptabilise la dotation non courante pour amortissement dérogatoire. Quand on dit au début, on dit amortissement pour la provision pour amortissement dérogatoire. Le compte ديالي اللي هو 2000 كنحسبوا حتى هو ديالها كنديروا هادو هما لي كونت ديالنا بروفيزيون كندير بروفيزيون بور امورتيسمون ديروغاتوار 1351 لا ديفيرونس كنحطها في البروفيزيون الا كانت سوبيريور لا دوطاسيون لينيير كنديروا لانولاسيون كنديروا لا روبريز ديالنا اللي هنايا كنديروا لا روبريز بور امورتيسمون ديروغاتوار وكنحسبها كنانولي ديك البروفيزيون كنطلعها اوكي هذا هو لاسوس باش تخدموا توجور دونك هنا maintenant on a vu toutes les opérations donc maintenant inchallah on va voir les cessions des biens immobilisés